اسم مفعول، اهو اسم جيڪو مصدر مان مشتق هجي، مصدر ۽ مشتق جيڪي آهن اهي اسان شروع ۾ پڙهي آيا هئاسين. مصدر مان مشتق هجي ۽ جملي ۾ فاعل يا مفعول ٿي ڪم اچي. ان جي صورت ساڳي اسم فاعل واري آهي. جيئن اسم فاعل ۽ فاعل ۾ فرق هو. ڪهڙو فرق هو؟ جو فاعل جملي ۾ صرف فاعل طور ڪم ايندو، اسم فاعل، فاعل به ٿي ڪم ايندو، مفعول به ٿي ڪم ايندو ۽ صفت به ٿي ڪم ايندو. جيئن هن موجب مفعول ۽ اسم مفعول ۾ ٿورو گهڻو فرق آهي ته جملي ۾ مفعول صرف مفعول ٿي ڪم ايندو، اسم مفعول فاعل به ٿي ڪم ايندو ته مفعول به ٿي ڪم ايندو. مثال طور اسان وٽ اچ، وڃ، هل، اچ جو مثال طور آئي، وڃ جو وئي، هل جو هلي. ساڳي طرح سان اسان وٽ شاهه صاحب جي شعرن ۾ آهي ته. شاهه صاحب فرمايو نه، وڍي ٿي وايون ڪري ڪٺل ڪوڪاري، وڍي هتي اسم مفعول ٿي ڪم آيو آهي. ستا اٿي جاڳ، ننڊ نه ڪجي ايتري، ستا اهو اسم مفعول ٿي هن منجهه ڪم آيو آهي. ڦريا پسي پين، کرين کير نه چکيو، کرين هتي اسم مفعول ٿي ڪم آيو آهي ته مصدر مان مشتق هجي ۽ اهو جملي ۾ فاعل يا مفعول ٿي ڪم اچي اهو ڇا آهي؟ اسم مفعول آهي.